الڪفار ڪافرن تي سخت. عمر ڪافرن تي سخت، تنهن جي ڪري ڪافر ڪاوڙيل اٿس. ڪافر عمر کان ڪاوڙيل. امير المومنين عمر فاروق صدقو وڃس، وڏو عادل هو، غيرتمند جوان هو. پردي جي آيت عمر جي راء جي مطابق لٿي. ڪهڙو عمر؟ حضور فرمايو مان معراج واري رات معراج تي ويم، جنت جو سير پيو ڪريان، وڏي ماڙي مان کي نظر آئي، مان چيم جبريل لبيڪ يا رسول الله، هيء ماڙي منهنجي آ ڇا ڏاڍي ڀلي پئي نظر اچي؟ نه منهنجا سهڻ، اوهان جو مقام اڃا مٿي آ. الله الله. حضور فرمايو، ڪنهن جي ماڙي آ؟ چيس سائين تنهنجي غلام عمر جي ماڙي اٿئي. نبي سائين فرمايو، عمر مبارڪ اٿئي. مان هن نبوت جي اکين مبارڪ سان جنت ۾ تنهنجي ماڙي ڏسي آيس. ٻڌو! ڏاڏي ڀلي جڏهن چيو ته گهمان، سائين پوء وڃو. پاڻ فرمايو تنهنجي غيرت ياد اچي وئي. مان چيم ته عمر جون بيبيون سڳوريون ويٺيون هونديون جنت جون حوران. غيرتمند آهيان. سانگين جا مسلمانو جتوئي صاحب عمر ته اها هستي آهي جنهن جي غيرت جي تعريف آئينا جو سردار پيو ڪري. تڏهن الله واري چيو يي پوڇنا هي غلط هي ڪي ڪها ڪها هي عمر جهان جهان هي غيرت وهان وهان هي عمر. ڏاڍيان ته چئو. هي ڀلا پاڻ به اٿي وري چاچي قرآن کي به اٿاريندو وڃي الله مدينو ڏيکارئي. فون آئي آ ڇا؟ سيون تيار آهن. پندرهين سڀ حلوا هوندا. چئو سبحان الله محبت سان چئو. رحماء بينهم کي هڪ ٻئي سان پيار ڪرڻ وارا سهڻو سبحان تراهم رڪعا سجدا مع علي رب ٿو فرمائي او منهنجا سهڻا نبي منهنجا دلبر نبي علي کي ڳولي ۾ علي روڊ تي نظر نه ايندي، علي گهر ۾ نظر نه ايندو، علي اوطاق ۾ نظر نه ايندو. الله الله او منهنجا مولا ڪريم منهنجو علي ڪٿي نظر ايندو؟ فرمايائين علي کي ڳولي ۾ علي الله جي گهر ۾ يا رڪوع ۾ نظر ايندو يا سجدي ۾ نظر ايندو. علي مسجد کي ٻوهاري پاڻ ڏيندو. تان ڏني آ. المومن في المسجد ڪالسمڪ في الماء حضور فرمايو صدقو وڃانس مٺڙي نالي تي. پاڻ فرمايو مومن مسجد ۾ ايندو آ ان کي ائين مزو ايندو آ جيئن مڇيء کي پاڻيء ۾ مزو آ. ۽ مومن مسجد ٺهرائيندو. من بنا لله مسجدا بنا الله له بيتا في الجنة جنهن مسجد الله جي لاء ٺهرائي الله انهي جو گهر جنت ۾ ٺهرائيندو. محمد به سچو آ ته قرآن به سچو. هي نبي سائين فرمايو من بنا لله مسجدا بني الله له بيتا في الجنة هي نبي سائين جو فرمان ۽ قرآن کان پڇو سبحان الله چئو ته پڙهان ڏاڍا چئو ته پڙهان مزو ايندئي ڏاڍو پوء سبحان الله چئجانء. انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر واقام الصلاة وآت الزکاة ولم يخش الا الله. مسجديون اهي ٺهرائيندڙ الله هوندو ڪجهه مسجديون اهي ٺهرائيندڙ سائين ڪير؟ مشرڪ فرمائين نه. واڻيا چئي نه. منافق چئي نه. انما يعمر مساجد الله قرآن ٿو چئي مسجدون ٺهرائيندا جنهن جو الله تي ايمان آ آخرت تي ايمان. الله کي به مڃن، آخرت به مڃن، اقام الصلوة نماز به پڙهن، آت الزڪوة زڪوات به ادا ڪن. فرمايائين، منهنجون مسجدون ٺهرائيندا، ولم يخش الا الله، فرمايائين جنهن جي دل ۾ الله جو ڀؤ آ مسجدون اهي ٺهرائيندا. حضرت علي سائين مسجد کي ٻوهاري پاڻ. ڇو ٿو ڏي؟ علي! تون ته ولين جو سردار آن. چي مديني جي مير فرمايو، جنهن مسجد کي ٻوهاري ڏني ڄڻ جنت کي ڏني. تان ته اسان چوندا سائين مولوي جميل مفتي جميل صاحب ڏي خبر سائين قرض ٿي ويو آ وياج کڻان. مسئلو پڇندا آهيون سائين ڇا ڪيون مجبوري آ نه. وياج کڻان. هي ماڻهو چوندا آهن ته ملا ڪيئن به ڪري اسان کي ڪا نه ڪا شيء حلال ڪري ڏي. هڪڙو پيو مونکي چئي سائين ڏاڙهي رمضان ۾ ڪوڙائجي. مان چيو ڀلا هونء ڪوڙائجي ڇا؟ چي گناهه ناهي. مان چيو هونء ثواب آ ڇا؟ معنيٰ مولوي جائز ڪري ڏين ته رمضان ۾ به مان ابتا سبتا بليد هڻان. او دوستو! حضور جو صحابي آيو آ غريب آ ڪپڙا ڦاٽل جتي ڦاٽل پاڻ فرمايون منهنجا ٻچڙا بي حوال سائين مان آيو آهيان ڏاڍو غريب ٿي ويو آهيان سائين مان تي قرض ٿي ويو منهنجا سائين مان کي ڪو مشورو ڏي منهنجا سائين مان کي ڪو وظيفو ڏي الله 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 مديني جي مير صدقو وڃانس مٺڙي نالي تان پاڻ فرمايو ڀلا ڏي خبر وظيفو ڏيانء چئي سائين ها پاڻ فرمايو وڃ وڃي ڪري مسجد کي ٻوهاري ڏي. سائين قرض ٿيو آ چئي مسجد کي ٻوهاري ڏي. ٻڌو ٻڌو. ڇهن مهينن کان پوء يا سال کان پوء اهو ساڳو صحابي آيو. جيئن جو آيو، ڀلا ڪپڙا پاتل، پٽڪو به بوسڪيء جو، ترو جوان جو هت. پاڻ فرمايو، ڏي خبر. چيس، سائين صدقو وڃائي، اهڙو وظيفو ٻڌائي، مان مسجد کي ٻوهاري ڏئي، ڪک ڪانا ڪڍي سڀ ٻاهر اڇلي ڇڏيا، الله منهنجي سڄي قرض کي ٻوهاري ڏئي ڇڏيو. اچ نه جاتي مسئلا جائز توجه ڪجانء. پاڻ فرمايو علي کي وٺي اچو علي مسجد ۾ هو حضور فرمايو علي مبارڪ اٿئي سائين ڪهڙي پاڻ فرمايو مان پنهنجي نياڻي فاطمه توکي نڪاح ڪري ڏيان ٿو هي ابو بڪر عمر تنهنجي نڪاح جا شاهد حضرت علي چيو سائين مسجد ۾ وڃي ڪري پنهنجي رب ڪريم کي به ٻاڏايان ته الله پنهنجي نبيء جي روح ۾ رحم وجھ، مون کي نياڻيء جو سڱ سڏي ڏي. الله الله او ساڳي جا مسلمانو! حضرت عليء جو نڪاح اما فاطمه سان ٿيو. سال کان بعد ۾ عليء کي پٽڙو ڄائو. مديني جو مير پاڻ آيو. اوهان جي گهرن ۾ ٻچا ڄمن، هتان جو مولوي صاحب ڪن ۾ اذان ڏي، تڪبير ڏي، نالو ٻڌائي، صدقو وڃائي منهنجا سهڻا علي، مان تنهنجي شان ۽ مان تان خدا جي ذات جو قسم، حضرت علي جي گهر ۾ مديني جو مير آيو، علي مبارڪ اٿئي پٽ ڄائو اٿئي، سائين الحمدلله، آقا سائين پنهنجي لب مبارڪ ڏئي ڪري ان ٻار جي وات ۾ وڌي، کارڪ چٻاڙي تارونء تي رکيو، پاڻ فرمايو، هڪ ڪن ۾ آذان ٻئي ۾ تڪبير، پاڻ فرمايو، نالو ڇا رکيو اٿسي؟ حضرت علي چوندو هو، منهنجا سائين مان کي دنيا ۾ ٽي شيون ڏاڍيون وڻنديون آهن، ڪهڙيون؟ چي الخدمة للضعيف والصوم للسيد والضرب بالسيف، هڪ ڳالهه اها وڻندي آ، سهڻا عليء جي در تي مهمان اچي، علي ان جي خدمت ڪري، ٻئي نمبر ۾ هو منهنجا سائين، گرمي جا ڏياڙا هجن، مان عليء کي وات تي روزو هجي، ٽئين نمبر ۾ هٿ ۾ تلوار هجي، علي الله جي رستي ۾ جهاد ڪندو وتي. ڏاڍا نٿا چئو؟ علي مهمان نواز. مهمان، نبي سائين وٽ مهمان ايندو هو، ڪجهه به نه هوندو هو ته به چوندا بلال جيو آمنه جا لال، واه محمد سخي، واه سخي سهڻا، بلال مهمان آيو آ ماني کارائيس. سائين پيسا ته ڪونهن. پاڻ فرمايو، وڃ، وڃي قرض کڻي به مهمان کي ماني کاراء. سهڻي مهمان کي ماني کارائيندا ها، وري وڃڻ مهل محمد مهمان کي ڪو هديو به ڏئي ڇڏيندا. ۽ ٻه ٽي قدم مهمان سان گڏ ويندا. مهمان اچي عزت ڪريو. مهمان وڃي ته گڏ ٻه ٽي قدم هلوس محمد جي سنت آ. چئو نه سبحان الله. ها سخي علي به سخي. سخاوت ان کي نه چئبي ته ئي ته يار مولانا جميل جي مدرسي ۾ جتوئي صاحب پنج ٻوريون ڪڻڪ جون ڏنيون. نه نه اها سخاوت نه آهي. سخاوت ان کي چئبو کائڻ جي لاء ڪجهه نه هجي، پاڻ هجن، ڪن مانيون به دسترخاني تي لڳيون پيون هن، باس ڦاسي ائين ته منهنجا مولا، منهنجا ٻچڙا بيمار آهن، خوش ٿين، مان روزا رکندم ٽي. هائو، پاڻ ته غريب مسڪين ماڻهو هو، پئسو ڪو نه هو، ٻچڙا خوش ٿي ويو، يهودي جي باغ ۾ پاڻي ڀريو اٿئي، نعرو هلايو اٿئي، شام جو فيصلا مليو، اٽلو وٺي آيو، گهر ڏنئي راڻيء کي، ماني تيار ٿي، دسترخانو لڳي ويو، پاڻ کي روزو، زال کي روزو، ٻچن کي روزو، غلام کي روزو، الله الله، يار توجه ڪر، ويٺا آهن دسترخاني تي، انتظار، روزي ڇوڙڻ جو ٽئيم، اذان اچي ته روزو ڇوڙيو، اوچتو دروازو کڙڪيو، او مسلمانو توجه ڪيو. او اسان جا مسلمانو ان دسترخاني تي خدا جي ذات جو قسم ڇيلي جا ٻوڙ نه ها، مرغي جا پيس نه ها، مڇي جي ڀاڄي نه هئي، هڪڙو پاڻيء ۾ لوڻ ملايو پيو هو، انهي کان بعد ۾ ٻه مانيون پيون هيون، خار کان پيون هيون، اوچتو دروازو کڙڪيو، پاڻ فرمايون پٽ ڏسي آ نه ڪير، اڃا جو وڃي ڪپڙا ڦاٽل، مٿو ميرڙو، جتون ڦاٽل، اکيون ڏلا ڏنل، پيٽ پٺي سان، چئي بابا ڪير آهيو؟ چئي مسڪين آهيون، الله جو نالو کڻي ڪري اسان اهل بيتن جي دروازي تي آيا آهيون، رب جي نالي تي اسان کي ماني کارايو، ڇا نظر، ڇا ٽئيم، شام جو ٽئيم، چپ سڪيا پيا ها، ماني کائڻي هئي، روزو هو، يار مانيون کڻي، کارڪا کڻي، پٽ کي چيائين، وڃ، وڃي مسڪينن کي ڏئي آ، پاڻ پاڻي تي روزو ڇوڙيو، ان کي سخاوت چئبو اٿئي، سانگي جا مسلمانو، اهو ٻيو سخي نه هو، اهو منهنجو مرشد علي المرتضيٰ هيو. چئو نه سبحان الله. اهو منهنجو مرشد علي هو. سخاوت. اها سخاوت آ. ڪوفي جو هڪڙو ماڻهو آيو ڪوفي مان جيئن جو مديني آيو ته ڪوئي رهائس ئي نه پيو. توهان کي نه رهائينداسين. امامن کي توهان ماريو هو، شهيد ڪيو هو، پاڻي بند ڪيو هو. ڪوئي نه پيو رهائس. هل پري، نه ماني کارائي مديني ۾ نه ڪو رهائي. هڪڙي ماڻهوء چيس، هيء چئي، يار مان مسافر آهيان. اسان جي وڏن ڪم ڪيو، الائي ڪيئن چنڊن ڪيو، اسان کي ڪهڙي خبر. ملي ويا ابن زياد سان. هڪڙو بيٺو سهڻو شهزادو، حسين جميل، پٽڪو پاتو پيو آ، چهري تي ڏاڙهي آ، چهرو چمڪي ٿو. چئي، انهيء ڏي وڃي اهو ماني کارائيندي. چئي، اهو ڪير آ؟ چئي، اهو عليء جو پوٽو، حسين جو پٽ، ڪربلا مان جيڪو توهان بچايو. جنهن کي توهان ان کي به ماريو پيا اهو امام زين العابدين اٿئي. چي توهان نه ٿا کارايو اهو ڪيئن کارائيندو؟ چي وڃ ته. آيو چي سائين السلام عليڪم وعليڪم السلام بابا سائين مان ڪوفي کان آيو آهيان مديني ۾ مان کي ڪوئي نه ٿو رهائي نه ڪو ڪو ماني ٿو کارائي سائين ڌڪا ٿا ڏين سائين مهرباني ڪري سائين مون کي رهائي به ماني به کارائي چي حاضر بابا اچ وي ماني به کارائيس، ٺاهوڪي خدمت ڪيائينس علي جي پوٽي، امام حسين جي پٽ، ڪربلا مان بچيل شهزادو، امام جنهن جو نالو علي بن حسين آ، لقب آ زين العابدين، ٻيو لقب آ سجاد، ويهاري ماني کارائي ان کي، انهي کان بعد ۾ رات رهايائين، صبح جو وڃي. وڃي پيو ته ڪجهه پئسا ٻئسا به ڏني مسافران ڪم ايندي رستي ۾. چيائين سائين اسان جي وڏن توهان جي وڏن کي شهيد ڪيو، توهان جو پاڻي بند ڪيون، توهان کي تڪليف ڏنو، سائين توهان مان کي ماني کارائي آ، وڃڻ مهل پئسا به ڏيو ٿا ته امام زين العابدين چيس پٽ جيڪو توهان جي وڏن اسان سان حالت ڪئي نه انهن کي پنهنجن وڏن تعليم اها ڏني آ ۽ جيڪا مان تنهنجي آڌرڀائي ڪئي آ نه ته مون کي پنهنجي وڏن اها تعليم ڏني آ. نعرہ تڪبير عظمت مصطفيٰ عظمت صحابه عظمت اهل بيت نعرہ تڪبير. علي سخي الخدمت للضيف علي جي در تي مهمان اچي علي ان جي خدمت ڪري سانگي جا مسلمانو جتوئي صاحب اوطاق تي مهمان اچي ته رب جي رحمت سمجهجانء رب رزق ڏيندو وما من دابة في الارض الا علي الله رزقها جيڪا به چرندڙ شيء ان جي رزق جي ضمانت مان ڪئي مان ڏيندس، توهان کي طاقت نه آهي، نه مولوي جميل کارائي سگهندو، نه عبدالجبار کارائي سگهندو، رزق جي ضمانت رب ڪريم پاڻ ڪئي. الله الله سليمان عليه الصلوة والسلام الله جو نبي به هيو پر رب بادشاهه به ڪيو هيس. تخت ان جو اڏندو هوا تي، روئي زمين تي، مهيني جو پنڌ هفتي ۾ ڪندو. پکين جي ٻولي سمجهي، ڪتن جي، گڏهن جي، گهوڙن جي. چي منهنجا مولا! نبي به ڪئي، ايڏو بادشاهه به. هاڻي سڏ ته ڀلا مان سڀني کي ماني مان کارائي. الله چئي ٿو سليمان اهو ڪم تو چڙهيل آ. چيس مهينو کارايان، ڀلا مهيني جي ڇا؟ چئي نه. چيس ڀلا هفتو؟ چئي نه ڪري سگهندين. چيس ڀلا هڪڙو سڄو ڏينهن؟ چئي نه نه، چڙهيل اٿئي ڪم. او سليمان! چي هڪڙو ويلي جي موڪل ڏي. چي ٺيڪ آ. هو ته نبي هو، بادشاهه. هينئر ماني جو چاڙهيائين، ڀيديگيون، ڀت، وٺ وٺان، قسمين قسمين، هيئن جو وري هوا کي چيائين گهليس، ٿڌي ٿئي، خراب نه ٿئي، صفا تيار ٿئي، چيائين هاڻي سڀ کائي ويندا، جيستائين منهنجي بادشاهي آهي نه، اهي ماڻهو ايندا، گهرائيندم، کائي ويندا، بس بچندي آهيان. چيائين سائين تيار آ؟ الله چيس تيار آ؟ چيائين ها. چيائين ڪنهن کي کارائيندين؟ اڳ ۾. رب فرمايس، اچئي ٿي سمنڊ جي هڪڙي مڇي. سمنڊ جي، ڳالهايو نه ٿا، هڪڙي اچئي ٿي. ٺيڪ آ. مڇي جو آئي، چيائين سليمان! دعوت ڪئي اٿئي؟ چيائين ها. چي پوء مان ڪاٿي کاوان؟ چيائين هي ملڪ اٿئي، ڇا کائيندينء؟ وڃي کاء. اها سمنڊ جي مڇي جو پئي هيئن وات ڦاڙي هيئن جو ڦيرو ڏنائين ته جيڪا سڀني لاء تيار ڪئي هڪڙو گرهه ڪري ويهي رهي. تعجب ۾ اچي تعجب آئي سليمان ڊرو نه ٿيو. حديث ٿو پڙهان. سليمان ڊرو نه ٿيو آ. چي چري آ ڇا؟ سڀني جي لاء تيار ڪيم هڪڙو گرهه. چي مهمان کي دڙڪا سليمان نه ڏنيمان دعوت ڪئي ٿي ته دل به ڌار. ها دعوت ڪئي ته دل به ڌار. هتي مولوي جميل اسان کي گهرايو آ ڀاڄي کوٽي پئي چئونس کڻي اچ چئي واڙي واه يار اڃان ڍؤ نه ٿا ڪيو ڏيڻي اٿئي. دل به ڌار. چي مان سڀني لاء تيار ڪيم. چي الله جا ٻانها نبي سليمان الله اهڙا روز مون کي ڏينهن ۾ ٽي دفعا کارائيندو آ. نٿو چئي سبحان الله. سجدي ۾ ڪري پيو، سيما کان ڪم چڙهيل، فرمائي قرآن پاڪ ۾. فرمائي ٿا وما من دابة في الارض الا علي الله رزقها. جيڪو ڏاڍا سبحان الله چوندو روزي ڪشادي ٿيندس. آيت اهڙي پڙهي ته به وامر اهلک بالصلوة واصطبر عليها لا نسألک رزقا او منهنجا دلبر، او منهنجا حبيب، او منهنجا محبوب پنهنجي آل عيال کي چئو نماز پڙهو، رزق جو سوال مان نه ٿو ڪيان، رزق جي ضمانت مان رب پاڻ کنئي آ. هر ڪنهن کي پنهنجي مطابق. گهوڙا پيدا ڪيئي ته انهن جي لاء گاهه پيدا ڪيئي، گڏهه جي لاء ڇٻر پيدا ڪيئي، شينهن جي لاء گوشت، شينهن مري مري ڊڀ نه چري. گوشت کائي، ڳچ کي به گوشت کارائي. اي منهنجا مولا ڪريم، هر هڪ جي لاء پيدا ڪيئي. هتي به ڪنهن کي برياني پسند آ، ڪنهن کي ڇيلو پسند آ، ڪنهن کي، هر ڪنهن جي لاء رب گنج ڪري ڇڏيا. اڄ رات ته وري ملن جي لاء به ٺهن حلون جا. سبحان الله نه ٿا چئو؟ مان ته حيدري آهيان، شگر جو مريض به آهيان، حلوي کي هٿ ئي نه لايان. جاڳو ٿا نه؟ ڪير ٿو ڏي؟ علي مهمان نواز هو، علي سخي هو. اوهان هن لڪڙن کي ته نه ٿو ڏي، هو چريو صفا لولن. اما فاطمه زهرا بيمار ٿي پئي، جڏهن جو خوش ٿي. چئي علي مان کي ڏاڙهونء جي سڪ لڳي آ، ڏاڙهون کارائي منهنجو مرشد علي بازار ۾ ويو، جيئن جو موٽو ڏاڙهون وٺي آيو، ڀلو ڏاڙهون، اچي ڪري اڃا رستي ۾ پيو اچي ته فقير مليو، يا علي الله جي نالي تي ڏاڙهون کار، ڏاما به تازو بيماري مان اٿيو آهيان، حضرت علي. چئي يار اچ اڳ ۾ الله جو نالو، جيئن جو آيو گهر سائڻ فاطمه چيو علي مان ته ڏاڙهون چيومانء، چي فاطمه ورتيون پيو اچان، فقير مليو جنهن صدا هنئي رب جي نالي جي، مان ڏئي آيومانس، اها به ته معمولي مائي نه هئي، محمد جي نياڻي هئي، جنت جي عورتن جي سردار، قرآن جي حافظياڻي، عالمياڻي. زاهد، متقي پرهيزگار، چئي علي اڳ ۾ نالو الله جو، الله الله، علي وٽ ٻيو پئسو ڪو نه هو، علي غريب هو غريب، تڏهن ته منهنجو مرشد علي چوندو هو، رضينا قسمت الجبار فينا لنا علم وللجهال مال، منهنجو مرشد علي چوندو هو، مان رب جي وراثت تي ڏاڍو راضي آهيان، الله جاهلن کي مال ڏنو آ، مان علي کي الله قرآن جو علم ڏنو. مال فاني آ، مال قرآن باقي آ، مال اتي رهجي ويندو، اجڙ گيا وو باغ جس ڪي لاک مالي ٿي، جب دنيا سي سڪندر گيا تو دونون هاٿ خالي، هٿ خالي ڪي. او دوستو! هاڻي ٻيو ڪيائين. جاڳو ٿا نه؟ او جيڪي جاڳو ٿا چئو سبحان الله. ماشاءالله. مان دعا جلدي گهرندس انشاءالله. بزرگ ايندا آهن. تا نصيبن وارا. او دوستو! حضرت علي چوندو هو رضينا قسمت الجبار فينا لنا علم وللجهال مال. رب جي وراثت فيصلي تي راضي آهيان، الله جاهلن کي مال ڏنو، مان علي کي الله قرآن جو علم ڏنو، مال فاني قرآن باقي، مال واري جا دشمن گهڻا، قرآن واري جا يار گهڻا. ڳالهه وڃو قرآن وارن جي عزت. القرآن مع علي. حضور فرمايو، قرآن علي سان، علي قرآن سان. اڳتي روايت آ اهي لفظ آهن، حضور فرمايو، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، منهنجو علي جڏهن مان محمد ڪريم جي حوض ڪوثر تي ايندو ته علي سان قرآن گڏ هوندو. ها قرآن پڙهو قرآن. علي ٿو چئي مان کي مهمان نوازي پسند، گرمي جا ڏهاڙا هجن، مان علي کي وات تي روزو هجي. رکندؤ ڪنھن ديکا چاند رمضان ڪا تو هو گيا بيمار. سائين مولوي صاحب ڏاڍا رکان پر سائين ڇا ڪيان مادي جي تڪليف. وري ديکا چاند سوال ڪيا ته هو گيا هوشيار. اڃا 29 تاريخ به نه ايندي اڳ ۾ چوندو سائين عبدالجبار معنيٰ ٻڌو ته هي مهينو 29 آ هاڻي توکي ڇو لڳي آ پٽيا. چيس سائين ماڻهو چوندا ٻيجاري ايندا ماڻهن جي چوڻ تي. اسان ته چئون ٿا الله روزا تنهنجا 30 روزا رکي. راضي هو نه رمضان مان. حضرت علي رحم گرمي جا ڏيا روزا رک. هاڻي خبر پوندي حيدرين جي، جيڪي حيدري ٿا سڏائن، 15 ڏينهن کان بعد ۾ خبر پوندي ته حيدري اصلي ڪهڙا. جيڪي حيدري هوندا اهي روزو رکن. اسان جي پاسي رهي اسان جي همراهه حيدري سڏائيندو هو، ملن کي ڏيندو هو گاريون. پوء زال چيس، موهان ڀاڳا حيدري ٿو سڏائين، ملان ته روزا ٿا رکن، مولا علي به روزا رکندو، تون به ته رک نه. چنڊ چي چڱو رکان ٿو. رات جو روزو جون جولاء جو مهينو ڏهين يارهين کان بعد ۾ اچي اڃ لڳس، دلي کي ڀاڪر پائي ويٺو هو. فلاڻي جي مان روزو ڀڃائي ٿو. چي پادر اهڙا ٺوڪيندي مان. ٿرو ٿو زوريء رکائين ڀاڳي، چئي نه ڀڄ. بس ٿيا. هاڻي دلي کي ڀاڪر پائي ويٺو آهي. بس جون جولاء جو مولانا خليفه احمد دين رحمة الله عليه دعاء مستجاب هيا. ائين وڃن پيا ٻاراڙي کان. پراڻي زماني ۾ ٿريشر ڪونه ها، ڏاند ڏاندن تي ڳاهه اڳائيندا ها ڪڻڪ جو. ائين ائين لڪ پئي لڳي ۽ انگوشڙا آلا ڪيون مجاهد ائين بند ڪيون بيٺا. چي پٽ اهي ڇا ٿا ڪن؟ چي سائين اهي ڳاهه ٿا ڳاهين ڪڻڪ جو. پٽ اهي ڀلا ڇو ويڙهيا اٿن رومال ۽ سڄا اهي ڀلا آلا؟ چي سائين رمضان جو مهينو آ سڀني کي روزو. ته خليفه احمدي رحمة الله عليه بيت الله ڏي منهن ڪري چئي ٿو، منهنجا الله! جي هي به جنت ۾ نه وڃن ته پوء احمدي نو ڪاڏو ويندو؟ خليفو ڪاڏو؟ هي الله جا ولي آ. روزو معمولي شيء نه اٿو. رب ٿو فرمائي ٻانهي روزو مون جي لاء رکيو آ، شام جو ٽائيم ٿيندو ملائڪ ثواب پيا لکن. ڇا پيا لکو؟ چئي روزو رکيو اٿئي. پوء گهڻو لکندو؟ سائين جيڪو چئو، نماز جي ثواب جي بي حد، قرآن جي پڙهڻ جي ثواب جي حد، الف لام ميم، جنهن الف لام ميم پڙهيو، پاڻ فرمايون جنهن هڪڙو اکر پڙهيو ان کي 10 نيڪيون ملنديون، جنهن چيو الف لام ميم ان کي 30 نيڪيون، پر يار ٻڌو الف ۾ 3 اکر، لام ۾ 3 اکر، ميم ۾ به 3 اکر آهي، جنهن چيو الف لام ميم هڪ اکر تي 10 نيڪيون، الف 3 اکر، لام 3 اکر، ميم 3 اکر. او سنگي جا مسلمانو! جنهن چيو، بسم الله الرحمٰن الرحيم، الف لام ميم، فرمايائين، خدا جي ذات جو قسم آ، 90 ملائڪ نيڪيون ٿا لکنس. 90! سڄي قرآن جو علم سورة فاتحه ۾. سڄي قرآن جو علم سورة فاتحه ۾ ۽ سڄي سورة فاتحه جو وري علم بسم الله ۽ بسم الله جو علم بسم الله جي با وري با جو علم نقطي ۾. سڀ پڙهو ته بسم الله الرحمٰن الرحيم. ڏاڍيان ته پڙهو نه. ڄڻ سڄي قرآن کي پڙهي. سڄي قرآن. بسم الله الرحمٰن الرحيم. هيڏيون نعمتون نيڪيون وٺ وٺان هڻ هڻان دنيا جي ڪاروبار مشغول ۾ الله وسري. حضرت علي ٿو چئي، منهنجا سائين هٿ ۾ تلوار هجي، علي الله جي رستي ۾ جهاد ٿو ڪري، هن جو نالو رکيو آهي حرب، حرب معنيٰ جنگ جو ميدان، حضور فرمايائون، هن جو نالو مان حسن پيو رکان، سال کان بعد وري ڄائو، وري ڄائو، ٻيو ڄائو، سائين جن آء، ساڳيو ئي سوال، ساڳا ئي ڪم، عليء جي پٽڙن جا عقيقا مديني جي مير ڪيو ها، ٻه ٻه ڇيلا ڪوٺئون، ان جو وار ڪوڙائي، چاندي تور ڪري، چاندي پيا صدقو ڪن. پاڻ فرمائي، نالو؟ چئي، سائين حرب. حضور فرمايو، نه، هن جو نالو مان حسين ٿو رکان. الله الله! تاريخ ڏي وڃو پوء به جناب آدم عليه الصلوة والسلام کان وٺي ڪري جناب عيسيٰ نبيء تائين ڪنهن به نبيء جي پٽ يا پوٽي جو نالو حسن حسين نظر نه ايندو. هيء دٻا پيڪ پيو هو، جڏهن منهنجي مرشد عليء کي پٽ ڄائو، الهام ٿيو، محمد نالا حسن ۽ حسين رکي ڇڏيا. ۽ تربيت به مديني جي مير ڪئي. ڪل مولود يولد علي فطرت الاسلام اڳ ۾ پڙهيو اٿم. ٻارن جي تربيت ڪيو. هيڏي هيڏي ستين ڏينهن تي نالو به ڀلو رکو افضل الاسماء عبدالله و عبدالرحمان ڀلا نالا عبدالله عبدالرحمان عبدالجبار عبدالغفار نبي جا نالا پاڻ فرمايا مان محمد جا به سڀ نالا رکو پر جيڪو منهنجو ذاتي نالو محمد آهي نه اهو به اولاد تي رکو. ها نالا ڳالهائڻ جهڙو ٿئي ته الله جو نالو سيکاريس. ڇا؟ ها تربيت اسان وري ڇا چوندا آهيون باء باء هاڻي ٻاراڻي بيبي باء باء هي ٻاراڻي وارا جيڪي صفا هيڏي ويٺا آهن ڪا سهولت ڪانهي هيڏي پادر جيڏي هنن کي موبائل آ ٽچ ها وري پڇندا ته وري انگريزي ۾ نمبر ٻڌائيندئي ڪڏهن ڳالهائي ٽچ موبائل. باء باء ٽان ٽان. مامو ٿو چئي ان کي ته پڇو ڏي، ڇورو ٺڪا ڪڍائيندس وري کلي ڇورو نڀاڳو ٿي ويو، هاڻي هٿ سان موڪر. مرو اولادڪم، حضور فرمايو پنهنجي اولاد کي 7 سال ٿين ته نماز جو امر ڪيو، 10 سال ٿين جا بسترا جدا ڪريو، قرآن جي تعليم ڏيو، حافظ بڻايو، عالم بڻايو، خدا جي ذات جو قسم آ قرآن سان محبت ڪيو، هت به گڏ، قبر ۾ به گڏ، محشر ۾ به گڏ، منهنجو سهڻو عمر حضور پرنور صدقو وڃانس مديني جي مير جي اڳيان ويٺو هو، سائين فرمايو عمر وڏو بهادر هائو منهنجا سائين، پاڻ فرمائي قبر ۾ ملائڪن سان منهن ڪيئن ڏيندي، ايندا منڪر نڪير، الله الله يار توجه ڪر ذرو ڪيون وڃائي. او ڪلمي وارو مصعب مسلمان يار حضور فرمايو عمر ڀلا ڏي خبر ملائڪن سان ڪيئن منهن ڏيندي اکيون ڳاڙهيون ڏند وڏ هٿ ۾ گرز من ربک من نبيک من دينک جا سوال ٿيندو سڃاڻيندا ڪون رحم جو نالو نه اٿن الله الله حضرت عمر چيو صدقو وڃائي منهنجا سهڻا ڀلا قبر ۾ قرآن هوندو يا نه پاڻ فرمايو قرآن قرآن وفادار هت به گڏ، قبر ۾ به گڏ، محشر ۾ به گڏ، جنت ۾ به گڏ. الله الله. او جتوئي صاحبا به قوم وارو حضرت عمر چيو صدقو وڃائي سائين جي قرآن قبر ۾ گڏ هوندو نه پوء عمر جو هڪڙو پير قبر ۾ هوندو ٻيو پير جنت ۾ هوندو. ۽ قرآن پڙهندو. اولاد کي سڌاريندؤ. ادا مولوي مفتي جميل هي هڪڙو توهان کي ماڻهو ٺاهڻ وارو ادارو رکيو آهي. ادارو ٿو ماڻهو ٺهن. هن مدرسي جي ڪڙي سان ڪڙي ملايو. جيئن زنجير جي ڪڙي هوندي آهي نه، ڪڙي سان ڪڙي، ڪڙي سان ڪڙي وڃي هلي ان مدرسي سان ملندي، جنهن مدرسي جو پهريان پهريان طالب العلم، شاگرد، فارغ التحصيل، جنهن جو نالو سيدنا ابابڪر صديق. عمر فاروق آ، عثمان ذي النورين آ، علي حيدر ڪرار آ. او دوستو! ٻچن جي تربيت ڪيو. اڄ رات ڦٽاڪن جي نه ٿئي. فقوموا ليلها وصوموا يومها. الله جي رحمت پئي سڏيندي آ. مغرب جي نماز کان بعد دنيا جي آسمان تي نزول ٿيندو. رب پيو سڏيندو، الا من مستغفر فاغفر له، آهي ڪوئي گناهن ۾ ٻڏل، گهري ته مان بخشانس.